بسم اللہ الرحمن الرحیم۔ دردانگیں بلوک واجہ عبدالخالق بیہانی کہ اد نامی وتی کرتا گمگزار واہگ گوں بلوک گپا ایں۔ تنے سر بوتیں کہ گوشتی، من ہما چیزے گوں وت خیال کتگ ات کہ دگرانی دپ ء اشکتگ ات۔ من ہما چیز ء گوں وت خیال کتگ ات کہ دگرانی دپ ء اشکتگ ات۔ اگاں زانتجاہ ء پشت چہ بندر اے گپاں ہست انت کہ اودا مزن بیتن و رستن ء جاہ انت، بلے وہدے کہ وت شتان و جاوروں دیست، منی دید پہک ٹگلت۔ من چے ہیال کتگ ات و چے بیت؟ مردماں چے گوشتگ ات و من چے دیت؟ جی بلے، ترا چون بگوشاں کہ من بہ جاہ وارت، چیا کہ گوں مزن دیدے شتگ اتان و بے سر چہ اے کہ اودا بستگیں دیدے سر اتاں۔ زاں اود چی گوزگا ات؟ تو چو نالگا ئے؟ بگوش بلی، چی نگوزگا ات؟ ہرچی ہست ات، بید آ چیزے کہ من وتا اودا وداروں ہست ات۔ بید آ چیزے کہ منا ودار ہست ات، درست چیز ہست ات، فقط ہا چیز نہ ات۔ زن تو چی لوٹتا؟ زن تو چی لوٹت؟ بلے بلی، من دید چہ زانتجاہ سک مزنتر چہ آ چیزے کہ دیستوں۔ دیستن و منی ہیال ات، ہر کس کہ زانتجاہ ء بروت، الم ء زانتکارے بیت، زانتکارے بنیت۔ بے سر چہ اے کہ ہما زانتجاہ ء کارمستران ء ہم چہ زانت و زانگش بس نامے گون انت۔ اے 4 سالے کہ اودا انتاں من، پہ من سک سل گوست، چیا کہ اودے جاور پہ ہچ وڑ گوں منی دید ہمراز نہ ات۔ گوں منی راج و زبان و دود و ربیدگ ہم ہمراز نہ ات۔ پیرکاں ورنہ کہ تئی گپ ء دیم ء من گراں۔ اودا دگہ بلوچ ہست ات؟ بے میار بلی، بے میار بلی، جی چندانے ہست ات۔ بلکہ گوشگا اتاں، اے زانتجاہ ء کارمستران ء بید بلوچ ء زانت لوٹاں مئے زبانش نہ زانت۔ مئے زبان ء زبانش نہ زانت۔ مئے پچ ء پچش نہ زانت۔ مئے راج ء راجش نہ زانت۔ چہ بگوشاں کہ آیانی سرجم مئے دود و ربیدگانش نہ زانت۔ سرجم مئے دود و ربیدگش نہ زانت۔ اے وڑیں دید ء من ء سک ملور کت۔ شپ روچ گوں وتوں میڑیتاں۔ شپ روچ گوں وتوں میڑیت کہ ما چیا چو بزگیں، کہ ما وتی ڈیھ ء چو بے پجار کپتگیں و بے نام و بے نشانیں۔ ما زانجاہاں اگہ کسے گوں بلوچی پچ ء بترتیں، الما الم ء دیمی گرگ ء شت کہ تو چیا راہبندان ء دلگوش نہ کن ئے؟ زن تو سہی نہ ئے کہ ادان اے وڑیں پچانی گور کنگ راہبند پروشی زانگ بیت؟ بلے بس مئی پچ و رواج راہبند پروشی ات۔ اگاں آدگہ زانت لوٹاں لیدگاں بہ ترتینیں گپے نہ ات۔ لیدگ بہ ترتینیں گپے نہ ات۔ چیا کہ راہبنداں بس پہ مئی راج ء ایر کنگ بیتگ انت۔ ایر کنگ بیتگ انت و بس مئی راہش بستگ ات۔ وشش گوشتگ زمانگ ء پیراں کہ دستش گوں ہر ء نرسیت و کرگ ء گندل کن انت۔ دستش گوں ہر ء نرسیت و کرگ ء گندل کن انت۔ گڑا چیا ورنا؟ زن مئی زبان و دود ربیدگ سلی چی انت؟ ہچ، ہچ بلی مئی زبان و پچ و دود ربیدگ ء ہچ ردی مان نیست۔ میار و ردی چہ ما وتیں، نہ کہ وتیں وتی زبان و دود ربیدگ ء پجا آرتگ، نہ کہ تکشتگیں پہ آدگہ راجانی پجا آرتیں۔ مرچاں مئی راج گیشتر دریں گالانی کارمرز کنگ ء واہگ انت۔ مرچی مئی لہتے چہ زانت لوٹاں کہ در ملکاں وانگا انت، کنتش کنت کہ وتی راج ء پچ و گد ء گور کن انت۔ کنتش کنت کہ وتی راج ء پچ و گد ء گور کن انت۔ وتی دود ربیدگ ء سرا برویں۔ آیاں برے ہم اے ردی بتلکاں گوشنت، اے ردی بتلکاں گوشنت۔ اگر لوٹے رسوا مبے، رمب ء ہم رنگ ببو۔ اگر لوٹے رسوا مبے، رمب ء ہم رنگ ببو۔ بلے اے بتلک ادا رد انت۔ من گوشاں، بیت کنت کہ ہما رمب ء رد ء بروئے، ہمے رمب ء رد ء بروئیں، گڑا بیت کنت کہ ما ہم رد برویں۔ زانت بلی، مرچاں مئی بہت ہنچو کپتگ کہ لہتے چہ مئی مردم وتی زہگان ء چہ ما گونڈی بلوچی جاہ و گوں دریں زباناں رودینتہ۔ ایشی ہم وتی مزنی دیمروی، ایشی وتی مزنی دیمروی زان انت۔ بلے بے ہیال انت کہ وتی گوز ء گوں وتی دستاں جنگ ء انت۔ وتی گوز ء گوں وتی دستاں جنگ ء انت۔ اگاں یکبرے ما چہ بلوچی زبان بے زبان، چہ پچ بے پچ، چہ ربیدگ بے ربیدگ ببیں، گڑا مئی چہ بلوچی زانگ بی؟ گڑا مئی چہ بلوچی زانگ بی؟ اگاں یک جاہے بگوشیں کہ ما بلوچیں، نہ گوشیں کہ شمی زبان کجا ایں، نہ گوشیں کہ شمی گد و پچ و دود و ربیدگ کجا ایں۔ اوداں بیت کنت، اوداں بیت کہ ما بگوشیں ما بلوچیں، بلے پہ درور مئی زبان پارسی ایں یا انگریزی ایں، یا مئی رواج و دود و ربیدگ پارسی یا انگریزی ایں۔ نہ، ہچبر چو بیت نہ کنت۔ واہ ورنا واہ، الم ءَ تئی گپ راست انت۔ انی باریں چہ مئی زانت لوٹانی جاور بوش، باریں آیاں وتی راج ءِ گم ءَ ہستیں یا نہ؟ بلے بلی، چو بگوش ئے کہ لہتے سار انت، لہتے ہم بے سار۔ بزاں لہتے اگہ گپے بہ بیتیں، برے برے ہیر ہیرے کتش و لہتے ہم نہ، بلے اولی رمب ءِ رد ہم چہ کمکی سارت بیتہ، انچ کہ ہچ نہ بیتہ۔ مرچاں مئی ہما زانتکارانی جاور ہم چہ اے دگہ مردم گہتر انت۔ بازیں جاہے گندگ بیت چہ زبان ءِ بے وسی گپ جن انت، بلے گیشیں گالانی کہ کارمرز کن انت، چہ دریں زبانان انت و گوں دریں زباناں واننت و نبیسنت۔ وہدے ہم چہ اے بلوچی دود و ربیدگ گپ جن انت، بلے انگریزی پچاں گور کن انت۔ چہ بلوچی پچ کنتش گپتہ، کنتش کن انت۔ مرچاں مئی پاک جاور ستائی جاوری نہ انت۔ جاور ستائی جاورے نہ انت۔ زانے ورنا، من یک چیزے گوشاں کہ مرچاں مئی دل ءَ سلیں ترسے مان شانتگ۔ گوں وت گوشیں۔ منتواراں واجہ عبدالغفور دہواری خاص، کون ملنگ، تا ہم دیوانے، انشاءاللہ آدگہ چونڈی باند شپ وانی۔